الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، منی مڑاداریں گوشداروکیں واجہ و براساں، مات و گہار و عزیزاں، ما چہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مختلفیں موقع و جاگہاں ثابت شدہیں دعانی بارہا ذکر کنگائیں۔ مرچییں اے بیان توکا انشاءاللہ مسجد داخل بوگے دعائے بارہا کہ آ چہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ثابتیں، چندے گزارشات شمے دیما پیش کنیں۔ تو اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت ہمشیں کہ وقت انسان مسجدا داخل بی، گوں وتی راستیں پادا داخل بی، اور پدا اے دعایا بوانی: أعوذ بالله العظيم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله والصلاة والسلام على رسول الله. اللهم افتح لي أبواب رحمتك. تو اے دعائے ترجمہ ہمشیں کہ مسلمان گوشی: أعوذ بالله العظيم، ما اللہ پناہ توکا کایاں کہ آ عظمت والائے، بلاہیں طاقت والائے، آئی ءَ چہ عظیم تریں ذات، آئی ءَ چہ عظیم تر اے کائنات توکا نہ بوتا، نہ بیت، نہ ہست۔ وبوجهه الكريم، اور ما اللہ پناہ توکا کایاں چائی مبارکیں چہرے گا، مبارکیں دیمے گا کہ آ سخی ایں۔ اللہ رب العالمین ءَ چہ سخی تریں ذات اے کائنات توکا نہ بوتا، نہ ہست، نہ بیت۔ وسلطانه القديم، اور ما اللہ پناہ توکا کایاں کہ آ چہ ازلا اے جہان بادشاہ بوتا اور بادشاہ ہستیں اور بادشاہ بیت۔ اے دنیا ءَ ہرچی کہ مصنوعی بادشاہ کہ ہستاں، آہانی بادشاہت ختم بی، آ درہا چہ دنیا ءَ رواں، ختم باں، اور آخری وقتا اللہ رب العالمین درہیں دنیا ءِ مردم کہ ختم باں، نو اللہ رب العالمین آواز دنت کہ لمن الملك اليوم، کہ مرچی بادشاہ کئیں، مرچی حکومت کئیں، مرچی ملک کئیں۔ پدا جواب دیوک نبی، اللہ رب العالمین وت گوشی کہ اللہ رب العالمین، الله الواحد القهار، کہ مرچی بادشاہت اللہ رب العالمین ایگیں کہ آ قہارے، آ قہر والائے۔ تو اللہ رب العالمین پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دعا چہ ہمشے کہ من اللہ پناہ توکا کایاں کہ آ عظمت والائے، اور من اللہ پناہ توکا کایاں بوجهه، اللہ پناہ توکا کایاں بوجهه الكريم، اللہ چہرہ ذریعہ کہ آ سخی ذاتے، وسلطانه القديم، اور آئی بادشاہت ازلی ایں، آ ہر وقت ہستیں، من الشيطان الرجيم، چہ شیطان رجیم ءَ۔ یعنی من اللہ رب العالمین پناہ توکا کایاں کہ عظمت والائے، اور اللہ پناہ توکا کایاں، اللہ رب العالمین کرا التجا ہمیں کناں، ہمیں دعایا کناں، ہمیں پناہ لوٹاں، چائی چہرہ مبارکہ کہ آ سخی ذاتے، اور آئی بادشاہت کہ آ تا ازل ہستیں، من الشيطان الرجيم، چہ شیطان رجیم ءَ۔ یعنی اللہ رب العالمین چہ شیطان ءَ منا پناہ بداں، مسلمان پناہ لوٹی، بلے اللہ رب العالمین اسماء صفاتانی ذریعہ، اسماء ذریعہ، صفاتانی ذریعہ، اللہ رب العالمین مبارک نام ہستاں، چماہانی ذریعہ اللہ رب العالمین پناہ لوٹی کہ آ عظیم عظمت والائے، اور اللہ رب العالمین چہرہ کہ آئی صفتیں، اور اللہ رب العالمین چہرہ ذریعہ آ پناہ لوٹی، اللہ پناہ توکا کہ کریم، کہ اللہ رب العالمین ناما چہ یک نامے کہ اللہ رب العالمین سخی ایں، چاہیے چہ سخی ترے دنیا نہ بوتا، نہ بیت، نہ ہست۔ وسلطانه القديم، اور بادشاہت کہ رب العالمین صفتیں کہ آئی بادشاہ سلطانے، اور آئی بادشاہت ازلی ایں، تا ازلا بوتا و تا قیامت تک ہستیں۔ من الشيطان الرجيم، چہ شیطان رجیم پناہ، یعنی من چہ شیطان شیطان ءَ چہ پناہ لوٹاں کہ آ رجیمے۔ اللہ رب العالمین ءَ شیطان ءِ معنی ہمشے کہ اللہ رب العالمین ءَ چہ رحمتاں دور کتا، یا شیطان ءِ معنی ہمشے کہ آ اللہ رب العالمین ءَ ہلاک کتا اور ہلاکیں، آ وتی سجہیں ہلاکت ءِ توکائیں۔ ہر کسی کہ آئی ہمراہ بہ بی، آ ہم ہلاکت ءِ توکا رو اور شیطان ءِ جند ہم ہلاکت ءِ توکائیں۔ بسم اللہ، اور ابتدا کناں چہ اللہ رب العالمین ءِ نام ءَ۔ والصلاة والسلام علی رسول اللہ، اور من درود و سلام پیش کناں آئی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سرا، اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سرا۔ پدا گوشی، اللہم افتح لی، اے منی اللہ، پچ بکن منی واسطہ ابواب رحمتک، وتی رحمتانی دروازگا۔ یعنی وقتی کہ انسان اللہ رب العالمین ءِ مسجد ءِ توکا داخل بی، عبادت ءِ طرفا روگائیں، نیکی ءِ طرفا روگائیں، اللہ رب العالمین ءِ دربارا وتی گردنا جکارینگ ءِ واسطہ روگائیں، تو اللہ رب العالمین ءِ پناہ ءِ توکا کہ چہ شیطانا پناہ لوٹی، اللہ رب العالمین ءِ بہترین نامانی ذریعہ اور اللہ رب العالمین ءِ بہترین صفاتانی ذریعہ کہ یک صفتے آئی ہمشے ادا استعمال کتا اے دعا ءِ توکا کہ عظیم، عظمت والائی، چہ آئی ءَ چہ عظیم ترین جہان ءَ نیست۔ اور اللہ رب العالمین ءِ چہرہ کہ رب العالمین ءِ اے صفتے، اور ما اللہ رب العالمین ءِ چہرہ ثابت ایں احادیثانی توکا، قرآن ءِ توکا ہم ہستیں رب العالمین ءِ۔ ما نوں گوشیں ہمے وڑا کہ اللہ رب العالمین ءِ ذات ثابت ایں کہ اللہ رب العالمین موجود ایں، اللہ رب العالمین ءِ ذات ہستیں، لیکن کسے نزان کہ آئی ذات چونیں، آئی ذات ءَ ما زانت کت نہ کنیں۔ ما اے ایمان ءَ داریں، عقیدہ ءَ داریں کہ اللہ رب العالمین ءِ ذات ہستیں، پر اللہ چونیں، اے چونا ما نزانیں۔ اے اللہ رب العالمین ءِ کرا آئی علم ہستیں، مئے کرا نیستیں۔ نوں دیما اللہم افتح لی ابواب، پدا اللہ رب العالمین ءِ نام ءَ ابتدا کن۔ بسم اللہ، اللہ ءِ نام ءَ چہ من ابتدا ءَ کناں۔ اور پدا درود و سلام وانی اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سرا۔ پدا گوشی، اللہم افتح لی ابواب رحمتک، اے اللہ، وتی رحمت ءِ دروازگاں منی واسطہ پچ بکن۔ تو اے یکے و ہمشی کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چہ ثابت ایں۔ دومی، اگر یک مردمی ءَ اے دعا سک طویل بلگی، باز بلگی، آ اشی ءَ یاد کت نہ کن، تو مختصریں دعائے ہم ہستیں کہ آ گوشی، بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اللہم افتح لی ابواب رحمتک۔ بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اللہم افتح لی ابواب رحمتک۔ آ ہما کہ دعا کہ من درا گوش گنا کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ثابت ایں کہ اعوذ باللہ العظیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ثابت ایں کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ فرمائے، فإذا قال ذلك، وقتی کہ مسلمان انسان اشی ءَ بگوشی تو شیطان چوشی، قال الشيطان، شیطان گوشی، حفظ مني سائر اليوم، اشی حفاظت کنگ بوتا چہ من درہیں روچا۔ یعنی یک انسانے اے دعا کہ چہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ثابت ایں، کم کہ طویل ایں، بلے یک انسانے اے دعایا بوانی، اے دعائے وانگا چہ رند شیطان گوشی، حفظ مني سائر اليوم، اے درہیں روچا اشی چہ من حفاظت کنگ بوتا۔ یعنی اللہ رب العالمین اے دعائے کنوکیں انسانا وتی حفاظت ءِ توکا زوری اور آ سجہیں روچا چہ شیطان ءِ شیطانیاں، بدماشیاں، وسواساں، خرابیاں چہ اللہ رب العالمین آئی حفاظتا کن۔ تو منی واجہ و براساں، باید ہمشیں کہ ما شما اے دعا یاد بکنیں تاکہ اللہ رب العالمین، شیطان مئے شمئے دشمنے اور انسان وتی دشمنا بچارینگ ءِ واسطہ وتا وتی بچارینگ ءِ واسطہ ہر قسم ءِ بندوبست کن، سلاح زوری گوں، اور دورگند زورگ گوں، ہر وڑیں بندوبست کا کہ چہ دشمن ءَ منا پناہ برسی اور دشمن ءِ ما حملہ ءِ توکا میایا، دشمن ءِ گیرہ ءِ توکا میایا، تو شیطان مئے مستریں دشمنے۔ باید ہمشے کہ ما شما ہم وتی حفاظت ءَ بکنیں اور شیطان ءَ چہ وتی اے حفاظت ءِ سلاح کہ مارا اللہ اور اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ داتا، ما اشی ءَ استعمال بکنیں۔ نوں ما کم کہ ہمے دعایا دو سے چکر ءَ وانیں اور تاکہ مئے شمئے مسلمانیں برات اشی ءَ یاد بکناں۔ أعوذ بالله العظيم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله والصلاة والسلام على رسول الله. اللهم افتح لي أبواب رحمتك. أعوذ بالله العظيم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله والصلاة والسلام على رسول الله. اللهم افتح لي أبواب رحمتك. أعوذ بالله العظيم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله والصلاة والسلام على رسول الله، اللهم افتح لي أبواب رحمتك۔ اگر کدی براسا اے دعا سک باز طویل بلگی تو آئی دعا کت کن، بسم الله والصلاة والسلام على رسول الله، اللهم افتح لي أبواب رحمتك، بسم الله والصلاة والسلام على رسول الله، اللهم افتح لي أبواب رحمتك۔ اللہ رب العالمین چہ دعائیں کہ مارا شمارا عمل کرنے کی توفیق بدا۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔